السلام علیکم، شرف مندیں چاروک و گوشداروکاں، شما چارگا ات آر جے are be Baloch یوٹیوب چینل ءَ و منا شمے گوا آر جے are be Baloch. شرف منداں، R J are be Baloch channel, YouTube channel ءِ توکا مروچی ما وتی اولی ویلاگ بنگیج کتا کہ اشرا بلوچی توکا گوشاں بیا رویں تر و تابا۔ گڑا بیا رویں تر و تابا، تر و تابے سفرا ما شمارا مروچی وتی سفرا بنگیج کنیں چہ کراچی ءِ بالی پٹ ءَ چہ، کراچی جناح انٹرنیشنل ایئرپورٹ ءَ چہ رویں دیم پہ یو اے ای دبئی ءَ مئے کنیکٹنگ فلائٹ ءَ، آئی ءَ چہ رند شمارا بریں انڈونیشیا بالی ءِ تر و تابا و دیمترا مئے گوما ہمراہداری بکنے۔ انتظار کنگا ایں کہ مارا کدی توار کن، ما وتی بورڈنگ کلیئر کو، الحمدللہ نشتگیں جہاز ءِ انتظار ءَ۔ دیما شمارا وتی سفر ءَ سرجمی ءَ پیش داریں، مئے ہمراہداری ءَ بکنیں۔ Thank you for flying Emirates. We hope you enjoyed your flight and we look forward to seeing you soon again. Thank you. اے گلیں چاروکاں، ما اتک و سر بوتیں ما وشی و سلامتی دبئی انٹرنیشنل ایئرپورٹ ءَ۔ ادا مئے کساس یو اے ای ٹائم مطابق 3 گھنٹہ ما ادا مارا ودار کنگ کپیت۔ یو اے ای وہدے مطابق ما 3 بجہ چہ روانہ رہیں دیم پہ انڈونیشیا بالی ءَ۔ بیا رویں تر و تابا۔ جی گلیں چاروکاں، فلائٹ نمبر و گیٹ نمبر کنفرمیشن رند ما روگا ایں وتی گیٹ نمبر ءِ نیمگا، اودا ما کستیں انتظار کنیں۔ او مئے فلائٹ ءِ ٹائم کستیں یو اے ای ءِ وہدے مطابق 3 بج ایں۔ ما وتی جہاز ءِ انتظار ءَ کنیں۔ گلیں چاروکاں، ما اتکیں وتی گیٹ نمبر در گیتکا و ادا ما کمے ریسٹ کنگا، آرام کنگا رند دیم پہ بالی ءَ۔ گلیں چاروکاں، الحمدللہ فائنلی 8 گھنٹہ و نیما رند مئے فلائٹ لینڈ کنگا انڈونیشیا بالی ایئرپورٹ ءَ۔ ما یک 8 گھنٹہ و نیم سفر ءَ رند بالی ایئرپورٹ ءَ الحمدللہ لینڈ کنگا۔ شمارا پیش داریں دیما۔ او اے کستیں سفر ءِ توکا مارا کم از کم 8.5 گھنٹہ لگیتا و بالی ءِ انڈونیشیا ءِ لوکل وہد ءِ ردا انو ٹائم کستیں 4 بج و 15 یا 4 بج و 20 منٹ، کساس 4:30 فل لینڈ کمیں فلائٹ و شمارا دیمترا پیش داریں۔ گلیں چاروکاں، انڈونیشیا ایئرپورٹ ءَ لینڈ کنگ ءَ رند ما دیم پہ امیگریشن ءِ نیمگ ءَ روگا ایں۔ مئے امیگریشن کلیئر بی، دیمترا شمارا بریں۔ امیگریشن ءَ رند ما فارغ بوتگاں بالی ایئرپورٹ ءَ چہ، بال پٹ ءَ چہ ڈنا دراگاں۔ الحمدللہ مئے امیگریشن کامیاب بوتگ۔ او ہر کسے کہ ادا وزٹ کنگ لوٹی، ہمے بہ سمجھی کہ 8، 9 گھنٹہ ءِ جہاز ءِ سفر ہے۔ منی گوما منی دوست جاوید، جاوید کمو دستے کرے۔ و ایشی چی ابید کم از کم ادا منی شو ءِ واسطہ 1000 تا 800 ڈالر ہم لوٹی۔ تو ما اتکگیں نوں وتی سفر ءَ دیما بریں۔ او مئے گوں ہمراہداری بکنے، پدا شمارا بریں تر و تابا۔ ایئرپورٹ ءَ چہ پد بالی انڈونیشیا ءِ ندارگ ءَ شمارا پیش داریں۔ مارا یک ڈونی، ڈونی مئے ڈرائیور ایں، ڈونی بزگ انگلش نہ زان، انگلش ءَ لٹل بس زان۔ ما بس اشارہ سرا سمجھائینگا نے۔ ما باز دم برتا، رواں مئے ہوٹل ءَ، ہوٹل ءَ ما کمو وترا نوں شپیں، شپے 7 بجے منی کلا ادا۔ ما ہوٹل ءَ چہ انشاءاللہ صبح ءَ چہ درکائیں، شمارا پدا بریں تر و تاب ءَ، تر و تاب بکنے۔ مئے گوما، are be Baloch ءِ گوما، جاوید علی ءِ گوما۔ گلیں چاروکاں، سفر کنگ ءَ رند ما اتکگیں وتی ہوٹل ءَ فائنلی سر بوتگیں۔ امید کناں کہ شما مئے ہمراہداری ءَ کنے۔ باندا انشاءاللہ شمارا انڈونیشیا بالی ءِ یک جوانیں ندارگے ءِ تر و تاب ءَ کنائینیں۔ وتی کر و کش مردمانی ہیالداری ءَ بکنے، مارا دعانی توکا یات بکنے و مئے چینل ءَ الما لائک و شیئر و سبسکرائب بکنے۔ اللہ شمئے پشت و پناہ با، زندگ بیں، گندگ بیں۔ یک نوکیں ویلاگے گوما، نوکیں تر و تابے، نوکیں۔